جهڏو، وزيراعليٰ سنڌ جهڏو اچڻ عذاب بڻجي ويو. وزيراعليٰ سنڌ جهڏو اچڻ عذاب بڻجي ويو، پوليس روڊ بلاڪ ڪري پاڻي ۾ ڦاٿلن جي زندگي عذاب بڻائي ڇڏي. وزيراعليٰ سنڌ اچڻ جو پروگرام لاء پوليس ميرپورخاص نئوڪوٽ روڊ بلاڪ ڪري ڇڏيو، پاڻي ۾ ڦاٿل جيڪي پنهنجا ٻچا ۽ مال وٺي ڪنهن محفوظ هنڌ وڃڻ وارا مسڪين ماروئڙا روڊ ۾ ڦاٿل. وزيراعليٰ سنڌ جو جهڏو اچڻ پهرين غريبن مسڪينن لاء عذاب بڻجي ويو. وزيراعليٰ سنڌ جو جهڏي اچڻ پهرين غريبن مسڪينن لاء عذاب بڻجي ويو.